मुआज़ज़ो देर बाबरकता महफल दे जमुन गिरामी कदर हज़रतुल्लामा मौलाना आशिकुल्ला से अगुयम इंशाल्लाह दरंग साथ लरा रसी और सरा द मुबारक से फरजंद अर्जुमन कारी हबीब जान से सारे के ज मुख्तसर एसो खबर इस्तासु दौड़ान दर्सकुम सुबह लग सात द पारा माता मुतवजे शे नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम दमीने उद महबत महफल ले दास मालूमी की लगा चे तासो दे तकरीर व खबर होता दास वक न खे रही हदीस शरीफ के राजी अल हिकमतो दाल्लतुल मुमिनी हिकमत इलम द शरीयत मुतहरा द दीन खबरी दावा द मोमिन मुसलमान ना यो कीमती सी जुरा की अवगे पसे सो गर्जी दा से बा दा इलम और हिकमत दावा द मोमिन मुसलमान नदा सी उरक्स शवे सीजी देवदा से तड़प के उदा से पशव को मोहब्बत सरा दागे और दल दागे तलब कई द हुजूर सल्लल्लाहु अलैहि वसल्लम सिफत खानी नजम किम ताउस्तोश्व द मास्पखिन रासे यकीनन चिस्तासो दे शौक औ दे महबत ता सलाम कवल पकार दी उतासोल दाद दर कवल पकार दी दुमरउगद महफल की हकीकत दादे च खलक तंगी ओ तरोसपोर इस्तासो शौक व महबत ओ मगरंगे दे च संग दे इब्तदान इबादत हगा इबादत खन कई चगा ता तंग न की चित पे तंग नशे नु दगा इबादत खन कई औ चिकल पे त तंग शुई ब्यागा न कबलीगी द नबी अकरम सल्लल्लाहु अलैहि वसल्लम एजाजात कमालात मोजजात इरहासात अखलाक हसना अगम हसन ज़ाहिरी और बातिनी दादासी और बेपायान मौजूदा चदा खत्मी दुन की नदा अल्लाह मोबा खतासो रिश्त्या खबर दतासो बार जान ले प्रोग्राम जोड़ो
ما ته متوجي اي غټ والا متوجي دي د نبی اکرم صلی الله علیه وسلم صفات او کمالات دا نه ختمیږي او نه څوک داسې ویلی شي چې ما د حضور صلی الله علیه وسلم کما حقه صفت بیان کو. عالم بدا نه وایي چې ګنې زما په دې تقریر باندې د نبی اکرم صلی الله علیه وسلم شان اوچت شو. ناتخوان بدا سوچ نہ کئی چې زما په ناتخوانی د نبی علیہ السلام شان اوچت شو. تاسو بدا نہ وایي چې ګنې مونږ دومره اوږد محفل وکړو نو زمونږ په دې محفل باندې د محبوب شان اوچت شو. بلکې دا به زمونږ عقیده وي د عالم د ناتخوان او د میلاد کون کی عالم بوئی چې زما دا وینا د رسول الله صلی الله علیه وسلم په صفاتو باندې خسته کی. ناتخوان شاعر بوئی چې زما دا شعرونه د حضور صلی الله علیه وسلم په مدح خسته کی. تاسو بوئی چې زمونږ دا جماعت زمونږ دا کله زمونږ بدنونه دا بد نبی علیہ الصلات والسلام په ذکر خیر باندې خسته کی. داغ مبارک محاسن کمالات دیر زیاد تی خو مختصراً یو خبر در تکوں. ملا علی قاری رحمت اللہ علیہ لکلی چه دا ایمان دا تمام والی نا دا خبر دا چه ایمان بستا حلا کمال تورسیستا ایمان بحلا کامل شیستا ایمان بحلا پورئی چه تب ادا عقیدہ ساتے چه کم محاسن کم صفات در رسول اللہ صلی اللہ علیہ وسلم پا بدن مبارک کے اللہ پاک خود دی دغا کمالات او محاسن ظاہری باطنی دا آدم علیہ السلام نوالا تر قیامت پوری چ سمرا انسانان پیدا کی دائے دبل ہچ او انسان پا بدن کی نری کی. ما پا خبر پوچھوے دا باقی دس آتی چ نبی علیہ الصلات والسلام جسم اطہر کی چ اللہ پا کم کمالات اخی دی ظاہری باطنی محاسن دائے دو ابتدانا تر انتہا پوری چھ سمر انسانیت دے دا چاپ بدن کی امدا کمالات ندی خی دا بستا کی دی ناغین یو در طویم دا نبی علیہ السلام و سلام دا جسم اطہر دا خصوصیتو چھ داغ مبارک بدن چھو دا بے مثل و بے مثال خوشبوناکو بے مثل و بے مثال خوشبوئی با دا نبی علیہ السلام دا بدن نخطا. سبحان اللہ مور دا مو نبی اکرم صلی اللہ علیہ وسلم آمینہ رضی اللہ عنہ دا مبارک فرمائی آمینہ رضی اللہ عنہ فرمائی چکلا نبی کریم صلی اللہ علیہ وسلم زمان پیدا شو دا مبارک فرمائی فلما نظرتو الیہی کل چما دی محبوب توقتل فائدہ ہوا کل قمر لیلت البدری ما چوقتل دا محبوب دا سوار لسم اس بگمی پرنگ خیستو او دا دی مبارک دا بدن نا دا تازہ مشک خوشبویان راختی. ابو طالب سے وئی وئی دا محبوب چکل زما پا تربیت کے راغے زما ور سر دیر امین پیدا شوا دا دیر محبت دا وجن با ما زان سر دے سم لولو
وَإِذَا محبوب دبدن داسی خوشبوئی خطا کا انہو غم سفل مسکی گویا کہ چچا دا مشکو پا ڈیری کی وردن نکڑے دے و بیائی تے باہر راویستے دے داسی خوشبوئی بدا مبارک بدن کولا دادا کا خوشبودار محبوب پمین و محبت کے منگا و تاثر آجمعیو زی انشاءاللہ مختصر نات شریفیم او بیا و زمونگ دا گرامی قدر پیر طریقت رہبر شریعت جناب حضرت علامہ مولانا عاشق اللہ سے داغوی بیان بوی او بیا باغی انشاءاللہ اختتامی دعام کئی تاسو ٹول پا شوق و محبت سر درود شریف و آئی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و آلہ و عطرتہ بعدد کل معلوم لک. لا الہ الا اللہ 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 رب تکران دے ہر چانا محمد الرسول اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ شوق و محبت سر دانات شریف ما سر ہوئے پا ذکر باندے خمدہ سے ستڑی شوئی چے غدم فاروق سے خبر چے دہا لا دو بادو پری و تیاری تو اے زمان بی دے زوائم زمان بی دے تو اے زمان بی دے زوائم زمان بی دے تو اے زمان بی دے زوائم زمان بی دے دڈر لوئی شان محبوب آلا اونا آلا نبی دے تو اے زمان بی دے زوائم زمان بی دے تو اے زمان بی دے دڈر لوئی شان محبوب آلا اونا آلا نبی دے تو اے زمان بی دے زوائم زمان بی دے تو اے زمان بی دے زوائم زمان بی دے مولا ستائلے حبیب ہر چان دے خلے حبیب ہم دا میرا پش پا دے خپل زان تبللے حبیب ہم دا میرا پش پا دے خپل زان تبللے حبیب زتر قربان شم خیست مخوت دوحا نبی دے تو اے زمان نبی دے زوائم زمان نبی دے تو اے زمان نبی دے زوائم زمان نبی دے دڈر لوئی شان محبوب آلا اونا آلا نبی دے تو اے زمان نبی دے زوائم زمان نبی دے تو اے زمان نبی دے او صادق امین نبی دے ڈیر زیاد بہترین نبی دے سائد قمین نبی دے ڈیر زیاد بہترین نبی دے پا مولا گران دے بے شک شاہ مرسلین نبی دے پا مولا گران دے بے شک شاہ مرسلین نبی دے یدہ انبیاء و امام ہر چان بالا نبی دے تو اے زمان نبی دے زوائم زمان نبی دے تو اے زمان نبی دے دڈر لوئی شان محبوب آلا اونا آلا نبی دے تو اے زمان نبی دے زوائم زمان نبی دے تو اے زمان نبی دے زوائم زمان نبی دے او دلوئی کمال نبی دے ہم دلوئی جمال نبی دے او مثال
والی نشتہ دے بے مثل ابھی مثال نبی دے مثالی نشتہ دے بے مثل ابھی نبی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے تو اے زمان بھی دے دل شان محبوب آلاؤن آلا نبی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے آقا لوی شان لری بے شک پدو جہان لری آقا لوی شان لری بے شک پدو جہان لری دنو بو ات مالک دے ڈیر خل قرآن لری دنو بو ات مالک دے ڈیر خل قرآن لری دکو فر شرک چرو لداف البلا نبی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے دڈل شان محبوب آلا اون آلا نبی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے ٹول مرسلان منما ٹول صحابان منما مقبلی جاننا سے ہوئی واڑا بزرگان منما مقبلی جاننا سے ہوئی واڑا بزرگان منما نور علا نور خیر البشر خیر الورا نبی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے دڈل شان محبوب آلا اون آلا نبی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے تو اے زمان بھی دے زوائم زمان بھی دے یا سوک چی گیر شو دا زلفانو پا دامستا سر و مال قربان وی ٹول پا دامستا چی قسمت دا یاری پنج ور لور کنی خلوی بیا دا در خور مدامستا بادشاہان بیا سما نظاری گی چرشتہ لکا بلال شی غلام ستا مخلوقات سلامی تجم کی گی مشرف چشی کم کس پا سلام ستا یا پا واللہ چی تر محشر با نشوی چھ پشندو چا واقع کرلو جامستا دا دنیا ٹول کتابو نئے لٹ پلٹ کرل خو معلوم نکرلو ہی چا مقامستا یا دا دنیا ٹول کتابو نئے لٹ پلٹ کرل خو معلوم نکرلو ہی چا مقام ستا دا دنیا و ما فی حائن مستغنشی چھتر و گوی واصل شی کلام ستا دا دنیا و ما فی حان مستغنشی چی تر وگوی واسل شی کلام ستا زفیر گل دخبل مرشد پا دعا رنگ دے چی تعریف کری دا جمال گام پا گام ستا زفیر گل دخبل مرشد پا دعا رنگ دے چھے تعریف کری دا جمال گام پا گام ستا
یو شاک بوائی محشر کی چی جانان بچر توی جانان بوائی ربا غلامان بچر توی جانان بوائی ربا غلامان بچر توی یو شاک بوائی محشر کی چی جانان بچر توی جانان بوائی ربا غلامان بچر توی و جانان بوائی ربا غلامان بچر توی او شاک بوائی محشر کی چی جانان بچر توی جانان بوائی ربا غلامان بچر توی جانان بوائی ربا غلامان بچر توی اعلان بدا سی وشی چی نیکان دی وار راشی روان چه د جنت په لور په مینا په خندا شي اعلان بداسي وشي چې نیکان دی واړ راشي روان چه د جنت په لور په مینا په خندا شي یا قسمت دا فیصله دی چې نیکان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی او شاک بوائی محشر کی چی جانان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی پتا کا سخت اور از عاشقان او پتنگان او تر او تر بگر زلٹ بھی بخپل جانا پتا کا سخت اور از عاشقان او پتنگان او تر او تر بگر زلٹ بھی بخپل جانا یا قربان چ تور زلف چشمان بچرت وی قربان چ تور زلف تور چشمان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی او شاک بوائی محشر کی چ جانان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی دا سوچ فکر کبھی با پا محشر کی لراو بر کارا چه بدا کم طرف نشید زڑگی سر دا سوچ فکر کبھی با پا محشر کی لراو بر کارا چه بدا کم طرف نشید زڑگی سر یا قربان شمالو گید درمان بچرت وی قربان شمالو گید درمان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی او شاک بوائی محشر کی چی جانان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی جانان بوائی ربا غلامان بچرت وی دا خلی عاشقان چه دیار نم تن ٹنگی گی چه نم دا محبوب اوری دا باران پشان جڑی گی دا خلی عاشقان چه دیار نم تن ٹنگی گی چه نم دا محبوب اوری دا باران پشان جڑی گی و دا تگی دا دی دن بوائی چگران بچرت وی دا تگی دا دی دن بوائی چگران
گران بچر توی محبوب جانان بوائی رب غلامان بچر توی جانان بوائی رب غلامان بچر توی خوشاک بوائی محشر کی چه جانان بچر توی جانان بوائی رب غلامان بچر توی جانان بوائی رب غلامان بچر توی جانان بوائی رب غلامان بچر توی یا مبارک صاحب میں یاد دے ہیر میں نہ دے پرزڑ کے زموں گا خواد دے ہیر میں نہ دے خویوزات لکا باران تری تقسیمی گی نمی اسم زندہ با دے ہیر میں نہ دے خویوزات لکا باران تری تقسیمی گی نمی اسم زندہ با دے ہیر میں نہ دے نم خواجہ سیف الرحمن سے دزڑ سر میں دازما دزڑ مراد دے ہیر میں نہ دے نم خواجہ سیف الرحمن سے دزڑ سر میں دازما دزڑ مراد دے ہیر میں نہ دے مدینہ منورہ کی میں یادی گی ہم شورو دس ہر بات دے ہیر میں نہ دے پیدا محمد نوری شکر دا رب کا مدینہ کھلے بلا دے ہیر میں نہ دے یوں شاک بوائی محشر کے چھ جانان بچر توی جانان بوائی رب غلامان بچر توی جانان بوائی رب غلامان بچر توی اللہ بوائی زماہ غنیکان بچر توی محبوب بوائی زماہ گناہگاران بچر توی محبوب بوائی زماہ گناہگاران بچر توی معززو منگو تاسو چیزا کمی ہستی پہ انتظارو زا ٹیم آغازے لگ دیتے وہ نمبر اور کو بیا بڑا رکھی ایسے بشجر ہو جائے ابراہیم کریس ہاں بیلوس ہاں ایسے بشجر ہو جائے